اسلام گڑھ سائیڈ پر ٹرازم نا کم ہے جڑا او کمپلیٹ ہوئی گیا ہے، لوہے نا ورک، اور اج جڑا اس نے اندر کنکریٹ بھرنے نا جڑا پروسیس ہے او کنٹینیو ہوئی گیا ہے۔ اے جناب میرپور سائیڈ نا جڑا آخری پلر ہے، اے تکن لگے ہو ساں۔ اور اس جگہ پر ہن پہنچی آیا، ہن جائی رہیا جناب میرپور تو جناب اسلام گڑھ سائیڈ ہے، سامنے تکنے پے ساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ اج ہے 3 جولائی 2025 اور اتوار نا خوبصورت جا دن، اور موجود ہاں رٹھوعہ ہریام برج پر۔ جس طرح کہ ٹائٹل تے تھمب نیل تساں تکیا ہوا ہے، بالکل جناب اج اسلام گڑھ والی سائیڈ پر جڑا ٹرازم بنی رہیا، جڑا بیم بنی رہیا سی، جڑا میں تساں کی بڑی ڈیٹیل نال سکیچ پر دسیا سی، اس نے اندر اج کنکریٹ پروسیس جڑا او شروع ہوئی گیا۔ بالکل جناب کنکریٹ بھرنا اس نے اندر سٹارٹ ہوئی گیا۔ جس طرح کہ تساں بیس وچ تکنے ہونے سو نا کہ بیس وچ جڑا جالا بننا سی لوہے نا، اس ٹائپ نا او پورا جالا بنتا ہوا ہے، اور اج اس نے اندر کنکریٹ جڑی ہے او کنکریٹ پمپ نے نال بھرن لگے ہوئے۔ میں اس لے کھلتے ہاں میرپور والی سائیڈ پر، اور تساں کی اس سائیڈ پر جناب پہلے ویو کراساں زوم کری کے وی، اور پھر جناب ادھروں میں کوشش کرنا پیا کہ بوٹ اگر ہائر ہوئی جائے نا کوئی، تے بوٹا پر جناب تساں کی لے کے جلساں اسلام گڑھ والی سائیڈ پر، اور بیس چوں جڑا نا او تساں کی ویو تکاساں کنکریٹ پروسیس جڑا ہون لگیا ہوا ہے۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ، کمپلیٹ ولاگ تکنا ہوا ہے، بہت زبردست ولاگ ہے۔ اور اے سی جناب اج نی تازہ ترین اپڈیٹ۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ اے جناب تساں ویو تکنے پے ہو رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نا، اور جس طرح کہ تساں کی پتہ کہ منگلا ڈیم نا پانی ہے نا جڑا او دن بہ دن اس نے چ اضافہ ہوئی رہیا ہوا ہے اور او بھرن ہون لگیا ہوا ہے جناب۔ اور انہاں دیہاڑیاں چ جڑا لیول چلی رہیا ہے نا او تقریباً 1202 پلس ہوئی گیا ہوا ہے، اور کافی زیادہ جڑے پلر ہیں نا او پانی نے اندر ڈبی گئے نے، اور جڑا سی نا بالکل اینڈ والا پوائنٹ ہے، جڑی ورکنگ سائٹ سی، او ہن اتھوں بہت زیادہ دور ہوئی گئی ہے۔ اور ادھر جڑا بوٹ سروس ہے، ویسے نارمل جڑی چلنی سی نا موٹر بائک لے کے، او وی اس سائیڈ نہیں جائی رہی۔ اور اس سائیڈ پر پھر اسلام گڑھ والی سائیڈ جانا پینا میں اینڈ پر، اور پھر جناب اتھوں ٹاپ پر اچھنا پینا۔ اس طرح یہ صورتحال میرپور والی سائیڈ نی وی ہے۔ کل نے ولاگ وچ تساں میرپور والی سائیڈ نا پروسیس تکیا سی، تساں کی دسیا سی کہ جناب سریا بننا اتھا سٹارٹ ہوئی گئے اور او پہلا سٹیپ سی، اور انشاءاللہ نیکسٹ تساں کی ٹاپ نا ویو جڑا میرپور سائیڈ نا وی دساں، اور اس نے تساں کی دساں کہ جناب سریا جڑا ہے ہن کس لیول پر پہنچیا ہوا ہے۔ اور اج نے ولاگ جس طرح کہ میں تساں کی دسیا کہ اسلام گڑھ والی سائیڈ پر کنکریٹ پروسیس جڑا نا او شروع ہے، اور کوشش کرنے آں کہ جناب بوٹ تے آئی گئی ہے، تے اس نے پر بہی کے نا تے تساں کی نال جناب منگلا ڈیم نی سیر وی کرائی جائے، کیونکہ اج بہوں دن ہوئی گئے تے اساں ڈیمے نے اندر کونا گئے، بوٹ نا جڑا نا او مزہ کونی لیا۔ تے اج جناب بوٹا چ وی بیساں تے نال جناب تساں کی ویو کراساں اسلام گڑھ سائیڈ نا۔ تے اے سارا ویو تساں تکنے پیو اس لے میں میرپور نی سائیڈ پر کھلتے آواں۔ پانی ہے جڑا اس نے لیول چ دیہاڑے دیہاڑے جڑا اضافہ ہی ہونا جا رہا ہے، اور کافی زیادہ جڑا نا پانی اس نے اندر جڑا آئی گیا ہوا ہے منگلا ڈیم نے اندر، اور بالکل ہن جڑا نا کمپلیٹ ہونے آلا ہے انشاءاللہ، کیونکہ تقریباً جڑا نا 38 تو 40 فٹ نے راؤنڈ وچ جڑا نا پانی رہی گیا ہوا ہے۔ جلے اتھا تک پانی لا جاسی تاں منگلا ڈیم جڑا نا فل ہوئی جاسی۔ اسلام گڑھ سائیڈ پر جڑا ٹورازم نا کم ہے، او پہلے شروع ہویا سی، جس طرح کہ میں تساں کی ٹاپ والی سائیڈ پر لے کے گیا ساں اسلام گڑھ، اور تساں ٹاپ اپروں سارا ویو تکیا سی، اور تساں کی میں کمپلیٹ دسیا سی سارا۔ اور اس نے اندر جڑا نا سریے نا سارا پروسیس جڑا او مکمل ہوئی چکیا ہوا ہے، اور اج جڑا اس نے اندر کنکریٹ جڑی ہے نا، او فائنل ہوئی جاسی۔ اور اس تو بعد پھر جڑا سیکنڈ پلر ہے اور جڑا لاسٹ پلر، اس نے درمیان جڑی بیس ہے جتھے گاڈر پے ہوئے ہن، اس نے اوپر بھی جناب سٹیل ورک ہوسی، اور پھر اس جگہ کی بھی جناب بھرنا جڑا نا او سٹارٹ کر چھوڑسن۔ یہ میں اپڈیٹ دے رہیا تساں کی جناب رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ کہ اسلام گڑھ والی سائیڈ پر جڑا ٹورازم بننا سٹارٹ ہویا سی، اس نے اندر اج کنکریٹ بننا سٹارٹ ہوئی گئے۔ لو جناب، بوٹا چ بہی گیا اور تساں کی جڑا نا کولوں ویو کرانے واسطے جناب ہن جائی رہے ہاں اسلام گڑھ سائیڈ، اور تساں کی دسنے آں جناب کولوں جائی کے سارا ویو۔ اج بہت دیہاڑیاں بعد ویسے بوٹا چ بیٹھے آں، بڑا عجیب جیا لگی رہیا ویسے، نہیں تے نارملی تے ہر دوئے دیہاڑے بوٹا چ بہی نا سی، اسلام گڑھ سائیڈ جائی نا سی۔ اور اتنا زیادہ پانی ہے نا، تے ایہہ جے ماحول چ بہنا جڑا تساں کی پتہ ہی ہے نا کہ تھوڑا تھوڑا ہلکا ہلکا ڈر تے لگنا ہی ہے نا جی، کیاں کہ پانی جڑا نا بہت زیادہ اپ ہوئی گیا ہوا ہے، تکنے پے او۔ بہت مزہ آئی رہیا ہے، بڑا خوبصورت جا ویو۔ گرمی جڑی ہے نا، وہ تو بہت زیادہ ہے، لیکن ہے کہ ہوا بھی چلن لگی ہے نال۔ اے بالکل پلراں نے کول آئی گئے ہن۔ اے جناب، ہن ترے پلر رہی گئے لوہے نے پلراں تک پہنچنے واسطے۔ اک اے تاں گیا، اک، دو، ترے۔ آخری پلر جڑا بالکل اینڈ پر ہے۔ تکو جی، اپروں ٹاپ اپروں بندہ بن آیا۔ اس پاسے آئیے، اس پاسے۔ اے جناب، میرپور سائیڈ نا جڑا آخری پلر ہے، اے تکن لگے ہوساں۔ اور اس جگہ پر ہن پہنچی آیا، ہن جائی رہیا جناب، میرپور تو جناب اسلام گڑھ سائیڈ ہے، سامنے تکنے پے ہوساں۔ فائنلی جی پہنچی آئے آں اساں اسلام گڑھ سائیڈ، اور ٹاپ اپر تکیا اساں کہ شٹرنگ وغیرہ جیڑا مکمل ہوئی گئی ہے اس ٹورازم نی، اور اس نے اندر جیڑا کنکریٹ پروسیس جیڑا او وی مکمل ہوئی گیا۔ سامنے تکنے پے سب سپیشل جا ویو، اور سامنے تساں کی کنکریٹ پمپ نے جیڑے پائپ ہن او نظر آئی رہے ہن، اور کنکریٹ پمپ نے ذریعے جناب کنکریٹ جیڑی ہے او اس آخری بیم نے اندر پین لگی ہوئی ہے، اور اے ٹورازم جیڑا مکمل ہوئی جاسی۔ اور اس تو بعد جتھا گاڈر پے ہوئے نا، اس نے اپر جیڑا بیس بننا سٹارٹ ہوسی، اس نے اپر سٹیل نے چادراں پیسن اور اس نے اپر سٹیل ورک ہوسی، اور پھر اس جگہ کی جناب کنکریٹ کرسن۔ اے تساں اپڈیٹ تکنے پے ہو جناب، اور بہت سپیشل ویو تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ اپروں۔ اور اسے طرح میرپور والی سائیڈ اپر وی کچھ دناں تک جیڑا نا آخری ٹورازم تیار ہوئی جاسی، اور اس نا جیڑا کنکریٹ پروسیس ہوسی نا، او وی انشاءاللہ تساں کی دساں۔ اے اج نی تازہ ترین اپڈیٹ میں تساں نال شیئر کری رہیا واں اسلام گڑھ سائیڈ اپروں۔ ہاں، تکنے پے اساں میرپور سائیڈ، اور اس سائیڈ نی ٹاپ اپر تکو اساں ٹورازم نے سریے جیڑے کھڑے نا، او سارے لگی گئے۔ اور انشاءاللہ نیکسٹ ولاگ تساں کی میرپور سائیڈ نی ٹاپ نا ویو جیڑا نا، او وی دساں۔ لو جی، فائنلی پہنچی آئے آں واپس۔ اے سامنے ماڑا بائیک کھلتے آ۔ بہت زیادہ سفر ہوئی گیا وا، مکنے چ نہیں اچھنا۔ اے آئی گیا جناب ہن کنارے پر۔ الحمدللہ۔ تھینک یو ایرا۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی، او سب تو پہلے تساں نال شیئر کرساں۔ اگر تساں ہمارے چینل پر نویں ہو تے ہمارے چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو، کیونکہ رٹھوعہ ہریام برج نی ڈے 1 تو لے کے اج تک ہر نیو اپڈیٹ جیڑی آ، او تساں کی ہمارے چینل پر ملسی۔ تساں جائی کے ہسٹری چیک کری سکنے ہو۔ ہر ڈیٹ نا ولاگ جیڑا او ہمارے چینل پر ہے۔ اور دوبارہ جیڑا اے کم سٹارٹ ہویا سی 2024 دسمبر تو لے کے، اور اس لے جیڑا اگست جائی رہیا ہے، کمپلیٹ جناب ہسٹری جیڑی ہے نا، جیڑا FWO کم سٹارٹ کیتا ہوا ہے، او ہمارے چینل پر تساں جائی کے تکی سکنے ہو۔ تے اسے نال اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ نوی اپڈیٹ نال تساں نے سامنے حاضر ہوساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔